جیڑھا بندہ ݙو رکعت نماز نفل پڑھسی، اے 400 سال دی عبادت توں بہتر۔ واہ، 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 سبحان اللہ۔ اے حضور دی امت دا مقام۔ اتنے کجھ اللہ نے نبی پاک علیہ الصلوٰۃ والسلام کوں عطا فرمائے کہ 400 سال دی عبادت کرݨ والا پتھر دے اندر، اللہ دی یاد دے اندر، جیکوں انگور دا درخت ملدے، اور جیڑھے بندہ مومن کوں نہر جیسی پاݨی ملے، او پتھر دے اندر، پہاڑ دے اندر، پتھر دے اندر جیڑھا بالکل بند ہے، 400 سال عبادت کریندے۔ اللہ نے فرمایا کہ ایں شب برات دی رات میرے محبوب دی امت ݙو رکعت نفل پڑھسی، 400 سال دی عبادت توں بہتر۔ واہ واہ، سبحان اللہ۔ کون دیتا ہے دینے کو منہ چاہیے، دینے والا ہے سچا ہمارا نبی۔ اے ساݙے نبی پاک علیہ الصلوٰۃ والسلام جنہاں دے صدقے اللہ نے شب برات عطا کیتی ہے، شب معراج عطا فرمائی ہے، اور نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دے طفیل اللہ نے رمضان المبارک عطا کیتے، 27ویں دی رات عطا کیتی ہے، جیڑھی 1000 رات توں وی بہتر رات۔ سبحان۔ اور فرمایا کہ جیڑھا ایں رات دے اندر ݙو رکعت نفل پڑھے، اللہ کریم اوندے سارے جرم و خطائی معاف فرمائے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایسی رات بابرکت، ایسی عظمت و رفعت والی۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا، امہات المومنین، آپ فرمیندن کہ جیڑھی رات میرے کول نبی سئیں آوݨا ہئی تے حضور تشریف نہیں گھن آئے، میں اٹھ کے چلی آں تاں حضور جنت البقیع دے اندر اللہ دی یاد دے اندر ہن۔ حضور نے فرمایا کہ اڄ تساں ایں واسطے آئے ہو کہ میری واری ہے تے اڄ نبی سئیں نہیں آئے؟ یا رسول اللہ، میں سمجھے کہ حضور بھئی ازواج مطہرات دو چلے ڳئے۔ حضور نے فرمایا، اے شب برات دی رات ہے، ایں رات اللہ آسمان دنیا تے نزول فرمیندے، دروازۂ فضل کھٹکھٹائے تو سہی، ارے دل میں جو مقاصد ہیں وہ بتائے تو سہی، منہ مانگی مرادوں سے بھروں گا جھولی، لیکن میرے در پر کوئی آئے تو سہی۔ واہ سئیں واہ، سبحان اللہ۔ اپݨے مالک دی بارگاہ دے اندر آ تاں سہی، منگ تاں سہی۔ اے رات ایسی بابرکت، عظمت، رفعت، شانہ والی، جیڑھے ایں رات دے اندر فرمایا کہ چھی رکعت نفل پڑھے، فرمایا کہ اللہ 12 سال دے گناہ معاف فرمائے۔ مختلف احادیث ہن۔ اور اے رات فرمایا کہ ݙو رکعت پڑھو رزق دی فراخی واسطے، ݙو رکعت پڑھو خاتمہ بالایمان واسطے۔ یہ تمام چیزاں مد نظر رکھو۔ اللہ تعالیٰ نے ایں رات دے اندر بڑی بابرکت رکھی ہے۔ تو حضرات گرامی، اور حکم ہے کہ ایں راتاں دے اندر عبادت بھی اور 15 کوں روزہ بھی رکھو۔ گھر خود بھی روزے رکھدے ہن۔ اور نبی پاک علیہ الصلوٰۃ والسلام جیلے روزے رکھدے ہن، رمضان مبارک دے قریب یا ملا ݙیندے ہن۔ حضرت عائشہ صدیقہ نے عرض کیتی، یا رسول اللہ، کیوں کریندے ہو؟ فرمایا، ایں واسطے، ایں رات، شب برات دی رات، کیونکہ ایں رات موت، حیات، رزق، ہر چیز، پیدائش توں لا کے سارا کجھ لکھیا ویندے۔ ایں واسطے میں اللہ دی عبادت، ریاضت زیادہ کرینداں، روزے رکھداں کہ اللہ تعالیٰ اے کرم فرمیسی کہ میرا جیڑھا وصال تھیوے تاں ایں رات ہی لکھیا ونڄے۔ تو حضرات گرامی، اے بڑی شان والی راتیں گزرن۔ آپاں مسلمان ہیں، مومن ہیں، غلام مصطفیٰ ہیں، عشق دا ثبوت ہی ݙیوں کہ صرف دنیا نہیں، دنیا دے مقاصد نہیں، اور بھی چیزاں ہن، لیکن جیلے آپاں چلوں تاں خاتمہ بالایمان تھیوے، قبر دے اندر بھی نجات ملے، حشر دے اندر بھی شفاعت مصطفیٰ نصیب تھیوے۔ سبحان اللہ۔ کوئی ڳل ساری حضور دی ہے، حضور دی محبت نہیں، کجھ ہے نہیں۔ علامہ اقبال رحمۃ اللہ علیہ، آپ ہک رات رو رو کے ستن، رو رو کے عرض کریندن، کیا عرض کریندن، یا اللہ، اے بندے مومن ہی ہن، مسلمان بھی ہن، کلمہ بھی پڑھے نے، سب کجھ، لیکن ذلیل بھی ہن، رسوا بھی ہن، ایندی وجہ کیا ہے؟ اللہ کریم نے فرمایا کہ اے میرا بندہ، آواز آئی ہاتف غیب توں، انہاں بندیاں کوں دل ݙتم، لیکن دل دے اندر حضور دی محبت کوئی نہیں۔ اصل چیز ہے محبت مصطفیٰ۔ اپݨے سینے کوں مدینہ بݨا، اپݨے دل کوں روشن کر محبت مصطفیٰ دے نال۔ غلامی مصطفیٰ تیرے سینے دے اندر ہے۔ اپݨے ماں تے اپݨے باپ دا ادب کر، جنہاں دے چہرے کوں ݙیکھ عبادت، حج مقبول دا ثواب۔ ایسے ماں باپ جنہاں دے چہرے کوں ݙیکھ عبادت، حج مقبول دا ثواب، انہاں کوں اف تک وی نہ آکھ، جھڑک وی نہیں، ادب احترام دے نال پیش آ، تاکہ اللہ وی راضی ہووے، اللہ دا محبوب وی راضی ہووے۔ واہ، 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 سبحان اللہ۔ کیوں ماں کوں ݙیہدا کوئی نہیں توں؟ نماز دی، عبادت دی، ذکر دی محفل اچ توں آندا نہیں۔ دنیا دی چمک دمک کے ݙو چار ݙینہہ دی کھیݙ، ابھی سانس چل رہے ہیں، کہیں تم چلے نہ جانا۔ زندگی دا پتہ نہیں، اصل چیز جیڑھی ہے محبت مصطفیٰ سینے چ اپنا کے ماں باپ دا ادب کر، برائی توں بچ، غیبت توں بچ، غلط کاری توں بچ، دین نال محبت ہے، دین نال لگاؤ رکھ۔ قرآن پاک ݙیکھ عبادت، قرآن دا ہک حرف پڑھݨا نیکیاں ملدن۔ ترے مرتبہ کرسی پڑھ، ہک ختم قرآن دا ثواب، اور ہک واری سورت یاسین پڑھ، 10 ختم قرآن دا ثواب۔ حضرت سید الملائکہ جناب جبرائیل امین آپ حضور دی بارگاہ دے اندر آئے۔ یا رسول اللہ، اللہ نے میکوں پیدا فرمایا، اللہ نے 10,000 سال تک کوئی گفتگو نہ کیتی، کوئی کلام نہ فرمایا، کوئی خطاب نہ فرمایا۔ 10,000 سال بعد اللہ نے فرمایا، جبرائیل، میں سمجھ ڳیا، میرا نام ہی جبرائیل ہے۔ میں عرض کیتی، لبیک اللہم لبیک، یا اللہ میں حاضر ہاں۔ اللہ نے فرمایا، جبرائیل، اے ݙسا کہ تیکوں پیدا کیتم، 10,000 سال تک تیرے نال گفتگو نہیں کیتی، کلام نہیں کیتا، 10,000 سال بعد تیرے نال کلام کیتم، ہݨ ایویں کر کہ 10,000 سال تک میری عبادت کر، میری یاد دے اندر رہ 10,000 سال تک۔ جبرائیل امین ریہے عبادت دے اندر، تسبیح دے اندر۔ 10,000 سال بعد اللہ نے فرمایا، اے جبرائیل، میری تسبیحات بیان کر۔ او بیان کیتی، اللہ نے انوار عرش، عرش تے نور عطا کیتے۔ عرش تے لکھیا کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ جناب سید الملائکہ جبرائیل امین نے عرض کیتی، یا اللہ، تیرے ناں دے بعد ناں ہے محمد صلی اللہ تعالی علیہ وسلم، اے ناں پاک کیندا ہے؟ فرمایا کہ میرے آخری محبوب دا ناں ہے۔ واہ واہ۔ اے اول وی ہن، آخر وی ہن، ظاہر وی ہن، باطن وی۔ ایں واسطے جبریل آندے ہن، آہدن، السلام علیک یا ظاہر، السلام علیک یا باطن۔ اے ظاہر، تہاݙے تے سلام، اے باطن۔ جبریل امین کوں حضور نے فرمایا، جبرائیل، اے تاں صفات اللہ دے ہن، ظاہر تے باطن دا او ہے۔ جبریل امین نے عرض کیتی، یا رسول اللہ، اللہ سئیں تہاکوں وی عطا کیتے۔ تساں جیویں ظاہر وی باطن وی، جیویں موسیٰ علیہ السلام دی قبر نال گزرے، قبر دے اندر موسیٰ علیہ السلام نماز پڑھدے کھڑن، اللہ نے باطن دا علم وی عطا کیتے، ظاہر دا علم وی عطا کیتے۔ کلہم، زمین دیاں چابیاں، کنجیاں اللہ نے نبی پاک علیہ الصلوٰۃ والسلام کوں عطا کیتے۔ یا رسول اللہ، اللہ سئیں دی بارگاہ میں عرض کیتا، یا اللہ، اے فرما، میں کنوں زیادہ سوہݨا وی کہیں کوں پیدا کیتے؟ جبریل امین آہدن، یا رسول اللہ، میں جیلے اللہ سئیں کوں آکھیا، اللہ سئیں فرمایا، تیکوں بڑا خوبصورت پیدا کیتے، بڑا حسین و جمیل، حسن والا، سید الملائکہ بݨائم، نوری فرشتیاں دا سردار بݨائم۔ اللہ پاک دی بارگاہ میں عرض کیتا جیلے، تے میں شکرانے دے ݙو رکعت نفل پڑھے، ہک رکعت وچ 20,000 سال قیام کیتا، 40,000 سال۔ ݙو رکعت نفل پڑھے اللہ دی بارگاہ دے اندر شکرانے دے۔ تے نفل ادا ہو ڳئے۔ اللہ نے فرمایا، جبرائیل، 40,000 سال ݙو رکعت نفل پڑھی، لیکن پڑھیا ایویں ہی جیویں ادائیگی دا حق ہے۔ لیکن سݨ، بڑا مقام عطا کیتم، 600 پر وی عطا کیتم، تیرا ہک پر مشرق توں لا کے مغرب تک پھیل ڳئے۔ 600 پر عطا کیتم، بڑی طاقت، بڑی کجھ۔ اور 24,000 مرتبہ حضور دی خدمت وچ آئے، اور چار مرتبہ بڑی تیزی نال آئے، بڑا مقام عطا کیتم۔ لیکن آخری زمانہ آسی، میرے آخری محبوب آسن، جنہاں دی امت ݙو رکعت نماز پڑھسی، تیری نماز توں انہاں دی نماز میکوں زیادہ پسند۔ واہ واہ، سبحان اللہ۔ تیں نماز پڑھی اپݨی مرضی نال شکرانے دے، میرے محبوب دی امت نماز پڑھسی میرے حکم دے نال، حکم دے نال۔ یا اللہ، جیڑھے نماز پڑھسن، عبادت دے اندر آسن، انہاں دا مقام کیا ہوسی؟ اللہ نے فرمایا، انہاں دا مقام ہے جنت المأویٰ۔ کیا مقام بھئی؟ جنہاں رات نفلی پڑھے نے، اوہے ٻول ٻیٹھے۔ جنہاں اللہ دی بارگاہ، جنہاں منگے رات، رزق منگے، حیات دی منگی ہے، پیو ماں واسطے دعا منگے نے، رات دے نوافل پڑھے نے، عبادت دے اندر گزارے نے، اللہ کول توبہ تائب تھئے نے، معافی طلب کیتے نے، منگے نے، تے اوہی ٻول ٻیٹھے کہ جنہاں موبائل وقت گزارے، سگریٹ نوشی دے اندر، آوارہ گردی دے اندر، فلماں دے اندر، غلط کاری دے اندر۔ اے رات بڑی باعظمت ہے، لیکن آپ سمجھا ہی نہیں۔ سمجھ سمجھ کے جو نہ ہی سمجھے، میری سمجھ میں ناسمجھ۔ یا اللہ، انہاں دا مقام کیا ہے؟ فرمایا، انہاں دا مقام ہے جنت المأویٰ۔ جبریل آہدن کہ میں عرض کیتی، یا اللہ، میں ݙیکھ سڳدا ہاں جنت المأویٰ کوں؟ اللہ سئیں فرمایا، ݙیکھ۔ جبریل امین آہدن کہ میں پرواز کیتی، 300 سال تک چلیوم، آخر کار میں درخت دے سائے تلے ٻہہ کے عرض کیتا، یا اللہ، میں کتنے حصے تک پہنچا جنت المأویٰ دے؟ اللہ سئیں فرمایا، جبرائیل، پوری قوت، پوری طاقت دے نال 3000 سال تک پرواز کر، جنت المأویٰ دے ناویں حصے تک نہیں پہنچ سڳدا، جو نماز دے بدلے میں محبوب دی امت کوں عطا۔